ڀٽ شاهه ۾ صوفي بزرگ حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله جو 343 جنم ڏينهن جي خوشي ۾ درگاهه شاهه عبداللطيف ڀٽائي کي رنگين جهالرن سان سينگاري جشن ولادي تقريب ڪوٺائي وئي. ان موقعي تي درگاهه ڀٽائي جي قائم مقام سجاده نشين سيد خاوند شاهه لطيف درگاهه ڀٽائي رحمة الله جي مزار تي چادر چاڙهي پوري عالم اسلام جي لا دعا گهري ۽ لطيف سرڪار جي سالگرهه ڪيڪ ڪٽيو. ڪيڪ ڪٽڻ جي رسم ۾ لطيف ساداتن سميت عام ماڻهن، زائرين، عقيدتمندن ۽ پانڌيان وڏي انگ ۾ شرڪت ڪئي. جڏهن تقريب ۾ مقامي فرقه ڀيٽائي جي شاعري سميت صوفيانه ڪلام پڻ پيش ڪيا. ان موقعي تي سيد خاوند شاهه لطيفي چيو ته لطيف سائين جي آمد جو ڏينهن اسان لا انتهائي گهڻي خوشي جو موقعو آهي. اسان هي ڏينهن جوش و جذبي سان ملهائيندا آهيون. جڏهن ثقافت کاتي ڀٽ شاهه پاران غلام مصطفيٰ جوکيو ۽ اقليتي برادري طرفان ديوان گاگن داس جي اڳواڻي ۾ پڻ درگاهه ڀٽ شاهه تي حاضري ڀري دعائون گهريون ۽ ڪيڪ ڪاٽيو ويو. جڏهن ته ان کان پهرين سيد گدا حسين شاهه لطيفي فاضلي فقراء جماعت ۽ ڀٽائي جي راڳي فقيرن سان ملي شاهه عبداللطيف ڀٽائي جي اڱڻ تي ڀٽائي جي جشن ولادت جو ڪيڪ ڪٽيو ۽ خصوصي دعائن جو اهتمام ڪري دعائون گهريون ويون. ڪئميرا مين آذان سمون سان گڏ مستقيم سمون، عبرت نيوز، ڀٽ ڌڻي جي درگاهه ڀٽ شاهه. ڪنهن جو محتاج نه ڪجي محافظ پنهنجي لاء سڄي جڳ جهان جو خير ڪل عالم جو خير ڪل عالم جي ٻچن ڪڇن جو کنيا هٿ خالي نه ڪجي جيڪي جائز حاجت.